3. ڏوڪري صفا جو صدر محترم زاهد حسين ميراڻي صاحب آهن. سينيئر نائب صدر محترم حاجي سڪندر علي انڙ صاحب آهن. نصير محمد خاصخيلي صاحب آهن. وائيس پريزيڊنٽ ساجد قادري صاحب آهن. جنرل سيڪريٽري راشد علي رکڻ صاحب آهن. جوائنٽ سيڪريٽري حنيف جوڻيجو صاحب آهن. جوائنٽ سيڪريٽري غلام علي عرف گل چنا صاحب آهن. پريس سيڪريٽري زخمي صاحب آهن. آفيس سيڪريٽري. ماضيء ۾ مان سنڌ جي تمام وڏين تنظيمن ۾ منير سيال به رهيو، اسين به رهيا آهيون، سڀ رهيا آهيون، پر حقيقت اٿو جيڪا مان هن فقير سيد جي جستجو ڏٺي آهي. سنڌ جو آرٽسٽ هميشه ڏتڙيل رهيو آهي، انهن جا حق هميشه غضب ڪيل آهن. ساگر پينٽر، ان کان بعد ۾ عبدالمنان عباسي، پوء ماما ظالم ٿيو. ته اسين آرٽسٽ تقريبن حسد ساڙ ۾ يا اسان آرٽسٽ ڪي ڪي. سنڌ جي آرٽسٽن جي هڪڙي حقيقي نمائنده تنظيم آهي.